500 euro. Buçuk. يعني هسه انت انا صار لي شنو رجعت من خارج القطر.